Sun hiiktuun si wal taasisaafa, sharxii taan sun bira hin dhayneeniin si wal taasisaafa yoo taate, sulii halaal sirratti haraam gootu hin taatu jechuudha. Waan namaa nu hatifaadhaan waan nama wal taasisuun hin taatu. Sharxii deemtee waan namaa saamtee nuuf fidduuniin dubbii tana sirraa fixa. Sharxii jimaa urata buqqiftee ooyiruu warra aboluuti naqamaasiftuuniin sirra dubbii tana sii fixa yoo jeeqa, haraam halaal godhe jechuun jira hin ta'u jechuudha. Suliileen akkanaan badduudha. Haaya. والمسلمين. والمسلمون مسلمتوني. على شروطهم. شرط حلال الرجل. إلا شرطا. شرط يوتات ملي. حرم حلالا. تحلال حرام تيست ملي. أو أحل حراما. تكا حرام تحلال قوت ملي. رواه الترمذي وساه وأنكروا عليه. وأنكروا عليه رت إنكارا ندين ضعيف جانيني منكر جانيني. لأن راويه. قرمو معناه سافية. حكم سافية. رقبة لأن راويه راوي ساتيتو كثير بن عبد الله. كثير بن عبد الله ابن عامر. إساء بن عوف ضعيف. ضعيف نساء ضعيفة. وكأنه كوان ترمذين اعتبره قلالتي بكثرة طرقه. من رجال ساكوان لالي سيجيني تملي إني ضعيفة. وقد إن اللي ضعيفة تو رقبة حكمي نديسا أكما جنسني فيا دجج. آية. وقد سهى ابن حبان من حديث أبي هريرة. قال المبانو سيجي نديس أبا هريرة راوديسي حسن لغيره صحيح لغيره تهديني صحيح لغيره جج. نما برا خبراتي دفي صحيح يسغ جج. آية. وعن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم رسولي قال نجي لا يمنع اندوركن جاز جار جيبه جار الله اندوركن جاره الله سان دوركن أن يغرز درچون دوركن خشبة مخدرچون دوركن في جداره لوكل ساخيز درچون دوركن جا ثم يقول دوبن جا أبو هريرة نجا رضي الله عنه الرجال مالي مال تناتيجي أراكم سنين أركه عنها حديث خنرا معرضين يرقلوا توني سنركا مالي والله ربك خدي لأرمين بها جيبو لأرمين بها حديث خنانين دربا بين أكتافكم شيخوت سنجدتين دربا سنجد النمان دبردان فيتن قبلتن فيتن ددني النمان همجي حديث خن تكاو مخصن آغا من الدرچو ديفتني متي آغا من الدرچو ددنيمي من والله خيسني شيخو تيسن الراو سنين كايا جي مخصا اكن جلال ابدوف جي لولاف جابيخيغا هكا والله جبيسو خيس جچ ابا هريران غابس قمتم من قدوم مالي دانيم ما تكو غبا تنافكس جيني جنة تكاهم مو ان حديث خنا قيبلتني ددني سنجد النمان هم جچو ساتي وقوم مني متى مركز جي فيتن قبلا فيتن دي حديث رسولاتي والله ولين دوركنا من خيسن من برادي رچو سرارا تنتسن الرحمن چبافتو خبر خطوفي جدارة تكو جدارة سا غورتو جدارة خنكه هندوركنا جدارة خيم متنا تن دين جچو هستي ولتن غورينا غاري متفق عليه طوله. وعن أبي حميد السعدي رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم نبي لا يحل حلال انتهو لامرئ المنامات أن يأخذ فودو عسى أخيه وليس فودو بغير طيب نفس منه بغير طيب نفس منه جعل لبو زرعتات تملي وليس سافودون حرامج أما يملتون دي مجي من خيسيني ulee tantee takka baakooraa fuudhee imaltuttiin deema jee kanuma fuudheen kutiniin jechuudha yoo si gaafate malee ka ulee huu walirraan fuudhinaa yoo gaafattan malee jee maalayyaa huccuufaadha maalayyaa horii biraati maalayyaa waan yaabbatanii maalayyaa makiinaa faa kaafatanii nama biraa kutanii hin ta'u makiinaa saahiba kiyyaati jaanii kaasanii kutuun hin ta'u. هاي رواه ابن حبان والحاكم في صحيحهما. باب الحوالات. باب الحوالة كانتا الدبرسو بابا كانتا الدرغو جانين كانتا الدبرسو يچون نما توكو كانتا سر قب اتي نما برا كانتا قبت كانتا سننا خنجي سر دف ابو عمار كان قبو اني سبل الراهن قبر شيخ ما توكو وني اتنا راقبدو خم توكو قادو ابل الرافدو خم خيسن خنيف سنجي أبلوجيني دك الرافض نني قبا سلين دي دويته وجود برسته أكيد نمشي لك فدت حوالا جانين كانتا دبر سوجج. Qaantaa dabarsuufi baaba. والضمان. والضمان waasii namaa ta'uufi baaba. عن أبي هريرة رضي الله عنه قال. Akka inni kafalu naan waasiidha itti kannifaa waliin jaanii qaana waan takka guunii fi maallaqa naa liqeessi akka ati kafaltu waasii fidedhu siin jaan kuna waasiin kiyyaa boolu jirta waasiin maan sun numa jira haaya. قال رسول الله صلى الله عليه وسلم. Nabiin jee. مطل الغني. Rinjicuun dureessaa. ظلم. Zulmiidha. وإذا أتبع. Ogu deemsifame. أحدكم. Tokkoon keessan. على ملي. Dureessa irratti ogu deemsifame. فليتبع. Haa deemu laaf. متفق عليه. Dureessa irratti ogu deemsifame ana baluu irraa hin qabaa deem irraa fudhu ogu jaaniin abaluun sun dureessa tahee sharxii inni hin dhoorkineen itti dhaqee haa fudhatu jechuudha. آية. وفي رواية أحمد. رواية أحمد تكت. ومن أحيل. ومن أحيل جي. ومن أحيل. نمني دبر فمي. فليحتل. هذا بروجا نمني دبر فمي دي ما بلو رافض خجانين هنددني على كيف دتو. وعن جابر رضي الله عنه قال. جابر جي. توفي نجيفمي. رجل. قربان تكو جيفمي. منا. نور خنته. فغسلناه وكان سدين. وحنتناه هترتغون. وكفيناه جتون دوبا خفن جين. ثم أتينا به دوبا إسان ندفن. رسول الله صلى الله عليه وسلم. رسول ربي ندفن. فقلنا تصلي عليه. صلي عليه الرسول يا رسول ربي. فخطأ خطأ الريكان الريك. ثم قال. فخطأ خطأ جي. فخطأ خطأ جتون. Tarkaanfate nabiin jechuun tarkaanfiilee waa tokkochi tarkaanfate. ثم قال. عليه دين. عليه دين qaantaan irra ni jirti. قلنا. نات. قلنا جنة. دينار. tolcha qabu. دينار. فقط خطأ جتشور رديبي فخطأ خطأ تركان فيش تركان فتح. دينارا. ثم خطأ خطأ الراجين سنجيبر. ثم فخطأ خطأ تركان فيني تركان فتح. ثم قال. عليه دين. كانتان الرنجرتي قربان خنجي. قلنا. دينارا. ديناران يجيبو. دينار لما الرجلين. فانصرف نبي غرغل عن الصلاة عليه الصلاة الرغرغل. فتهم. كانتان الرجرات أن الرت الصلاة شنو أن الصلاة أجيك أنت تنجبيسوف لزجر الناس عن التداين أكن منك أنت تنا فتنجورف صدقت ساب نبين أنما أنت الرجل ترت الصلاة شنو ما الصلاة أجي نايا. فتحملهما. لك زجريف جين جيبر دورك أكن منك أنت را صدقتوف أكن منك أنت نمت يا ديف الرجل شوف جي مال جا مال نمشين كفر ريبر. نترني سلامة. آية. فتحملهما يسلمان في الرخاء. أبو قتادة في الرخاء يسلمين ناكفلجي. فأتيناه. كون كراتبين. تقوى. فتحمله فتحمله أبو قتادة باته. فأتيناه. مال باته شو سنين كفله جيتش أبو قتادة. مال جت. فأتيناه تدفنه. فقال نجي. أبو قتادة نجي. الديناران علي جي. دينار لمن الرجل يا ربنا كفله. فقال رسول الله صلى الله عليه وسلم. نبي نجي. حق الغريمة. أي ثبت عليك سر الثبتات غفلات آتي حقنا مات غفلات آتي جي حقنا مات نغفلت جي وبرئ منهما الميت. ميتان الراقل كلها يا جي. قال. نعم. جي. فصلى عليه. فصلى عليه الصلاة. رواه أحمد. فصلى عليه الصلاة. فصلى عليه السجد. رواه رواه أحمد وأبو داود. كسخ نبين الصلاة دون كن زجري لا في أننا sodaachisaa fi akka namni qaantaa tanaaf irra guuree yaada dhabeen teenyeef namni qaantaan namaa irra jirtu akka namaaf irraa galchuuf haqa namaa jechuudha. Haqa namaa rabbi namaan araaramu waan ta'eef. Haya. رواه أحمد وأبو داود والنسائي وصححه ابن حبان والحاكم. Odeessan jarri kun. وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم Nabiin كان يؤتى kaana ta'e yootaa ka dhufamu ta'e الرجل gurbaan ka dhufamu ta'e المتوفي almutawaffaa kan ajjeefamee ni dhufama. عليه دين Hagaan taan irra jirtu فيسأل ni gaafata. هل ترك Dhiisee لدينه kaantaa isaatiif dhiisee من قضاء waan firraa kafaluun ni dhiise فإن حدث yoo odeeffame أنه ترك dhiisee yoo odeeffame وفاء waan firraa kafaluun dhiisee yoo odeeffame صلى عليه sallaa alee irra salaata je. وإلا قال Illaa yookaan ammoo qaala ni jaaje. صلوا Salluu jechuun salaataa je. على صاحبكم Alaa saahibikum saahiba keessan isinummaan irra salaatadhaa je. فلما فتح الله عليه Futuuha. الفتوح.